بس. والله اني مليت من قوة الحساسية ومن الاتهامات في ال hack. اسمع الكلام. هاكر. تشيبون هاكر. دراه وينه؟ وينه؟ والله ما ادري وينه والله. فأنا عارف يا حبيبي انك قاعد تدور على حساسية وتبغى aim ك مثلي كذا وبهذه القوة. ما عليك، لا تكتب لي اسم جهازك وكم frame تلعب، وابشر بأقوى حساسية على حسب جهازك حبيبي. اسوي لك حساسية من 20 frame لين حتى 20 frame على حسب الجهاز، ايباد او من اب اندرويد او حتى ايفون. ما اشوف حد انا، كيف تروح انا؟ يا المنبطح. ايوه يا الصور. غدار من ده؟ يلا وينكم؟ اذا وصلت لك هنا مو تاخذ الحساسية يا حبيبي وتروح، حطنا like واشتراك subscribe، راح افيدك مع الايام يا قلبي. انا تخصصي كله عن الحساسيات واعدادات واي شيء يخص ببجي موبايل، اشرح لك جميع الاشياء. Okay، لا تنسانا من ال like subscribe واشترك بالقناة اذا انت من مشترك. ادعم اخوك شيبون من اليمن، يلا ادعم اخوك، ادعم اخوك، يلا انا عارف انك يمني او سعودي، فادعم يا قلبي، او مصري او عراقي، فانا ما احتاج منكم الا دعمكم. علي علمت. فقربنا لل1000 المشترك، الله يسعدكم. يلا كان اخوكم شيبون من اليمن، يلا سلام. كان.